اشوف. ذي جبت البصل عمي ابو محمد. يا. ما شاء الله تبارك الله. كل جدر طال عمرك ملات صاحن ذا. هوك. كم ابو محمد الكمية؟ كبر ذا. كبر ذا. صحني. صحن يعني بصل وصحن طماط. ما يبي بس كذا اي. شوف. ايوه. بس طال عمرك كل جدر لا تقلبه. لا بس كذا، بس خله يولي كذا بس خلاص هذا شغله. اي غطى هذا حطينا له لومي وكل شيء. اراه بلاي. شو اللي حطيت لعمي ابو محمد؟ لومي. اي اراه ودارسين. اي شفت المسمار لا تحطه حين. انا علمك شفته ذا المسمار ذا. اي لا تحطه حين يكرب اللحم وجنزرب يصير كأنه توير.